ولما جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزون في ضيفي أليس منكم رجل رشيد؟ قالوا لقد علمت ما لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر و منگہیں بچ، مہروان و ملوکیں مات و گہار۔ چہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دربارا کہ اللہ ءِ اے رسول و قاصد پاد اہتاں، دیمش کو گوں حضرت لوط علیہ السلام ءِ شہر و ملکا۔ اہتنت ہمودا کہ آیانی آیگ ءِ مقصد ات۔ چونایا قرآن کریم و فقط حکمت و بنیادی ہما ہبراں بیان فرمائینیت کہ گپ ءِ مجگ چون اہتنت، کجا گوں لوط علیہ السلام ءَ ملاقات بوتنت، مفسراں اے بابت ءَ بازیں چیزے نبشتہ کہ ادا آیانی جاگہ نہ انت کہ وقت ءِ تقاضا انت۔ و فارسی ءَ معارف القرآن مئے بزرگواریں شیخ حضرت مولانا محمد یوسف حسین پور رحمۃ اللہ علیہ ترجمہ، اردو ءَ ہم معارف القرآن حضرت مفتی محمد شفیع رحمۃ اللہ علیہ وشیں بنیاداں۔ وقتی کہ اللہ ءِ قاصد لوط علیہ السلام ءِ گورا سر بوتاں، سیء بہم، پریشان بوت حضرت لوط علیہ السلام۔ اے مردمانی آیگ ءِ سرا، اے فرشتہانی آیگ ءِ سرا پریشان بوت۔ پریشانی ءِ وجہ اش ات کہ اے نہ زانت اے کئے آں۔ اللہ پاک ءَ اشاناں یک انچیں شریں اندامے و شکلے و صورتے و رنگ و ڈنگے داتت کہ اشانی پیمیں ڈولدار و زیبائیں انسان ہچ کس ءَ ہچ جا نہ دیستت۔ و اے قوم یک شومیں عادتے ءِ تہا کپتت کہ اے سلیں عادت چہ اے قوم ءَ پیسر انسانانی تہا نہ بوت۔ و ایدگہ حیواناتانی تہا ہم اشی گواہ و ثبوت باز بازیں گندگ نہ بیت۔ خیر۔ سیء بہم، پریشانی بابت باز پریشان بوت، وضاق بہم ذرعا، و بے وس ہم بوت، نادسترس بوت کہ اے قوم ءِ سلیں مردم گوں وتی سلیں عادت و نیتاں کاینت و اے مہمانان اذیت کننت۔ گڑا فرمانے کو کہ هذا یوم عصیب، مرچیں روچ باز تنگیں و سختیں روچے۔ ہمینکہ دیر ات کہ وجاءه قومه يهرعون إليه، قوم ءَ تگ بستنت پہ درکے و پہ چار دست و پادے اہتنت و وترا رسینتش۔ فرمانے کہ ومن قبل كانوا يعملون السيئات، چد و پیسر ہم آ بد عادتیں مردم اتنت کہ مردین گوں مردین ءَ وتی نفسی خواہشاتانی پورا کنگا عام آیانی عادت و ہیل ات، عیبے نہ ات، گناہے نہ ات۔ و ہمے سبب ات کہ اللہ ءِ رسول گوں آیاں پہ جیڑہ ءَ پاد اتت کہ اے چیزے کہ شما اے کنیت، شرا اللہ ءَ حرام قرار داتا و چہ شما پیسر انساناں اے کار نہ کرتا۔ گڑا لوط علیہ الصلوۃ والسلام، اللہ ءِ پیغمبر، دیما آہت اشانیا و گوشتی کہ هؤلاء بناتی هن أطهر لكم، اے شمے لوگانی تہ زالبول کہ من پیغمبر چک آں۔ پیغمبر اللہ وتی امت واسطہ پتے درجہ دات۔ اے منی چک، منی سیاہ سر، منی جنک کہ شمے لوگانی تہا آیاں، شمے سانگا اللہ آیانا روا کرتا و پہ شمے سانگے خاطرا پیدا کرتگ انت، پہ شما پاکیزہ ترین چیز ہمشاں۔ برے سانگ و سودا بکنید، وتی اے خواہشاتاں ہموداں وتی پورا بکنید۔ فاتقوا الله ولا تخزوني في ضيفي۔ چہ اللہ بترسیت و منی مہمانانی بابتا منا سبک مکنید۔ پدا حضرت لوط علیہ السلام تیوگیں قوم دے وہ، أليس منكم رجل رشيد، کم بختاں، ایک بلاہیں لشکری تہا، اے بلاہیں قومی تہا یک مردم پسلکے نیست کہ آرا عقل و شعور ببیت، منی خبرا سرپد ببیت، منی خبرا بگیرت؟ درینانی جواب ہمش ات کہ لقد علمت ما لنا في بناتك من حق۔ تو زانے کہ مارا گوں تئی جنکاں ہچ کار نے، یعنی گوں قوم دوتگاں، گوں وتی لوگیاں، گوں قوم جن آدماں کہ بایدیں گوں آیاں سانگ و سودا، ما لنا من حق۔ ادا و مارا ہچ حقے و حسابے نی، ما ہچ نہ لوٹیں ادا۔ وإنك لتعلم ما نريد۔ تو شر زانے کہ ما چی لوٹیں۔ یعنی تو مارا بل، نعوذ باللہ، کہ ہمے تئی مہماناں ما بزوریں و ما گوں ہمشاں وتی اللہ نافرمانی ہما عمل بکنیں کہ نہ تو راضی بے و نہ خدا۔ تو زانے، گڑا مئے دیما مہ اوشت۔ گندے کہ دیمترا اللہ پیغمبر چے ارشاد فرمائینی تو چے نتیجہ در کے دیمتر آیتانی تہا انشاءاللہ اے خبر دیما پیداگا۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات۔